شما ہالاں چہ زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات، من آں گوں شپ ءِ ہالاں ہانل بلوچ۔ درساں چہ پیش سرہالاں دلگوش کن ات۔ تیرتیج ءُ کولواہ ءَ ارشانی زمہ واری بی ایل ایپ ءَ منتگ۔ شاپک ءَ ننداک ءَ زور بیگواہیں نعیم رحمت ءِ کھول ءُ واکدار ءِ میان ءَ گپ ءُ تران بے سوب بوتگ۔ سندھی راج ءِ ورنا ایس آر اے ءَ کمک ءُ جہد ءَ تیز بہ کن انت، سید اصغر شاہ۔ شال ءُ ڈیرہ بگٹی ءَ پاکستانی لشکر ءَ چار مردم بیگواہ کتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایپ ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں تیرتیج ءَ پاکستانی لشکر ءِ بنجل ءُ پانگس ءِ سرا اسنائپر ءُ راکٹ ءُ گوں نوکیں سلاہاں ارش کرتگ کہ چہ ایشی ءَ لشکر ءِ پنچ کارمند مرتگ ءُ باز ٹپی بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ چارشمبے ءِ شپ ءِ 11 ءَ سرمچاراں آواران ءِ ہند تیرتیج جک ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ بنجل ءُ پانگس ءِ سرا دو نیمگاں گوں اسنائپر، راکٹ ءُ نوکیں سلاہاں ارش کرتگ۔ اے ارش داں 30 دمان ءَ برجاہ بوتگ۔ چہ ایشی ءَ دژمنیں پاکستانی لشکر ءِ پنچ کارمند جاہی مرتگ۔ اے ارش ءَ دژمن پدکنز بوتگ ءُ باز کارمند ٹپی بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ سرمچارانی گہتریں جنگی کارشونیانی سوب ءَ زورگریں دژمن چہ مدامی ئیں ارشاں نیست ءُ نابود بوتگ ءُ سسائی پروش ءِ آماچ انت۔ میجر گوہرام ءَ وتی دومی درشانی ءَ گوشتگ کہ سرمچاراں کیچ ءِ ہند کولواہ بلور ءُ ڈنڈار ءَ دژمنیں پاکستانی لشکر ءِ سرا ارشاں سئے کارمند مرتگ ءُ دو ٹپی بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ مرچی سہب ءِ 8 ءَ بی ایل ایپ ءِ اسنائپر ٹک تیراں بلور ءَ برجاہیں زورگریں لشکر ءِ پانگس ءِ سرا یک کارمندے نشانگ کرتگ ءُ کشتگ۔ جارکش ءَ گوشتگ کہ دگہ یک ارشے ءَ سرمچاراں مرچی روچ ءِ 4 ءَ ڈنڈار ءَ برجاہیں زورگریں پاکستانی لشکر ءِ بنجل ءِ سرا پیسر ءَ گوں اسنائپر توپک ءَ یک کارمندے نشانگ کرتگ ءُ کشتگ۔ پدا بنجل ءِ سرا گوں ٹوہیں سلاہاں ارش کرتگ کہ چہ ایشی ءَ دگہ یک کارمندے مرتگ ءُ دو ٹپی بوتگ۔ میجر گوہرام ءَ ارشانی زمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچ سرڈگار ءِ آجوئی ءَ زورگریں لشکر ءِ سرا ارش برجاہ بنت۔ کیچ شاپک ءَ زور بیگواہیں نعیم رحمت ءِ کہول ءِ نیمگ ءَ برجاہیں زہرشانی نندانک ءَ کہول ءُ کیچ دمگدار ءِ میان ءَ گپ ءُ تران بے سوب بوتگ ءُ زہرشانی نندانک انگت ءَ برجاہ انت۔ واکدار ءِ گوشگ انت کہ من ءَ لہتیں روچ، 3 یا 5 روچ ءِ وہد بدیئے ءُ دگ ءَ پچ بکنیت ءُ من پہ نعیم ءِ باروا جست ءُ پرس کناں، آئی ءَ آجو کنائیناں یا آئی ءِ باروا شمارا ہالے دیاں۔ کہول ءَ گوشتگ کہ شما مارا پیسرا ہم 5 روچ ءِ وہد لوٹتگ ءُ 8 روچ گوستگ، پدا شما ہچ وڑیں گامگیج نہ زرتگ ءُ نوں دانکہ نعیم یل کنگ نہ بوتگ، مئے زہرشانی نندانک برجاہ انت۔ احوالکار ءِ ردا زہرشانی نندانک جاہ ءَ زور بیگواہیں نعیم رحمت ءِ مات تستگ ءُ نادراہ بوتگ کہ پہ آئی ءِ درمان کنگ ءَ ڈاکٹر آرگ بوتگ۔ سندھو دیش ریولوشنری آرمی، ایس آر اے، ءِ سروک سید اصغر شاہ ءَ مرچی سندھی سروک سائیں جی ایم سید ءِ بیرانی ءِ 29می سالروچ ءِ درگت ءَ وتی کلوہے شنگ کرتگ ءُ گوشتگ کہ سائیں جی ایم سید ءِ نوکیں راجدوستی ءِ لیکہ سندھی راج ءِ آجوئی، وشحالی ءُ وشیں باندات ءِ مانزمان انت۔ آ ہمے لیکہ ءِ سرا وتی درسیں راستی، ایمانداری ءُ پہ دیمروئی ءِ بابت ءَ اوشتاتگ ءُ گوں وتی یکشلیں جہد ءَ سندھو دیش ءِ آجوئی ءَ دلجمی داتگ۔ ایس آر اے ءِ سروک ءَ گوشتگ کہ ایردستیں چوناہا یک ایردستی یے، بلے ماتیں سرڈگار سندھ ءِ سرا 77 سالانی پاکستان ءِ زورگپتی گوستگیں چہ درسیں ایردستیاں ترسناک انت ءُ نگیگیں دروشمے ءَ مئے دیما انت۔ مئے سرڈگار، راجی ہستمان، دودمان، زبان، کور ءُ دریا، زمین ءُ درساں برگا انت ءُ مئے زمین، کوہ ءُ دریا ءُ آدگہ مڈیاں لٹ ءُ پل کنگ ءُ چین ءَ ہوار آدگہ شرکتانی کرا بہا کنگا انت۔ باسمائیں شوربندی ءِ بنیاد ءَ پنجاپیاں ہوار آدگراں آباد کنگ ءُ مارا وتی سرڈگار ءِ سرا گوں کمیناں مٹ کنگا انت۔ سید اصغر شاہ ءَ گوشتگ کہ ریاستی سروکی ءُ مھکمیں وڑے ءَ ناشرکاری ءِ دام ءَ چیر دئیگ ءُ سندھ ءَ چہ کرناں کوہنیں دین ءِ ہلاس کنگ، ہندوانی زہگاں آوار جنگ ءُ پہ زور دین ءِ مٹ کنگ، آیاں چہ سندھ ءَ لٹ ءُ بار کنگ ءَ لاچار کنگ ءَ انت۔ سندھ ءَ چہ ایشی ءَ رکینگ ءُ پدریچ ءِ دو دیمی جنگ ءَ مارا تیوگ ءَ سائیں جی ایم سید ءِ راجی لیکہ رکینت کنت۔ ایس آر اے ءِ سروک اصغر ءَ گوشتگ کہ سائیں جی ایم سید وتی گڈی موکلی گوشتانک ءَ گوں سندھی راج ءَ دلگوش گور کرتگ ءُ گوشتگ ات کہ سندھی راج ءَ گوں ہورتچاری ءَ دیم ءَ جنزگ ءِ جہد کنگ لوٹیت۔ جی ایم سید ءَ، چیا کہ آجوئی ءُ انساپ کدی پہ ہیرات ءُ بے سمائی ءَ نہ رسیت۔ اگاں منی گپ ءَ گوش بدار ات ءُ ہمت بکن ات، من چہ وتی زانت ءَ سدک آں کہ سندھ ءُ سندھی راج چہ اے نگیگیں جاوراں در کپگ ءَ سوبین بنت۔ اصغر شاہ ءَ گوشتگ کہ مرچی من شمارا درساناں چہ برز ءُ کوہیں سرڈگارے ءَ توار کنگ ءَ آں کہ اگاں شما سندھ ءِ آیوکیں چہ درسیں ترس ءُ شرتگاں سما بکن ات ءُ اے وڑا بہ مار ات، انچوش کہ من مارگ ءَ آں، پدا شما الم سوبین بیت۔ دومی نیمگ ءَ ترس، جان بڈ ءُ لالچیں راج ءُ مردمانی گوستانک ءَ ہوار بوگ ءِ آسر ترسناک بیت۔ ایس آر اے ءِ سروک ءَ گوشتگ کہ ایس آر اے چہ بنداتی روچاں بگر داں مرچی سائیں جی ایم سید ءِ لیکہ ءُ شوربندی زرتگ ءُ جہد برجاہ داشتگ۔ بیائیت مرچی سائیں جی ایم سید ءِ 29می بیرانی ءِ سالروچ ءِ درگت ءَ ہمے لیکہ ءُ شوربندی ءِ وپا کنگ ءِ کول ءَ بکنیت ءُ سندھی راج ءُ سندھی ورنا ایس آر اے ءَ کمک بکنیت ءُ جہد ءَ تیز کنگ ءِ کلوہ ءَ بدیت۔ شال ءُ ڈیرہ بگٹی ءَ زورگریں پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں چار مردم آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا شال ءِ ہند کلی شاہنواز ءَ پاکستانی لشکر ءَ سئے مردم سہیل شاہوانی، شعیب سمالانی ءُ سنجاول آوار جتگ ءُ بیگواہ کرتگ انت۔ ہمے وڑا ڈیرہ بگٹی ءِ ہند گوناڑی ءَ سی ٹی ڈی ءُ چیریں ادارہانی کارمنداں گسے ءَ بیڑ برتگ ءُ بگن ءِ میران بگٹی آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ ہندی بنشون ءِ ردا پاکستانی لشکر چہ زور بیگواہیں بگن ءِ کہول ءَ لکھانی کچ ءَ زر لوٹگ ءَ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارت۔